شۇنداق، ۋىڭتىڭخۇنىڭ ھەربىي قورال-ياراغ مەسىلىسىدە كاللىسىدا ھېچقانداق ئۇقۇم يوق ئىدى. ياپونىيە ھەربىي پاراخوتلىرى 1 مىنۇت ئىچىدە ئۈچ پاي زەمبىرەك ئوقى قويۇپ بېرەلەيدۇ. جۇڭگونىڭ، يەنى بىزنىڭ ھەربىي پاراخوتلىرىمىز 1 مىنۇتتا بىر پاي ئوق قويۇپ بېرەلەيدۇ. ئاستىراق ئوق ئاتساقمۇ بولامدۇ نېمە؟ بۇ كىنايە ئىكەن، ئاخىرقى بىر جۈملە. پۇل مۇئامىلە ساھەسى يوغىناشقا باشلىدى. ئەمەلىي گەۋدىلىك ئىقتىساد ساھەسى چاڭقاشقا باشلىدى. بۈگۈن جۇڭگو ئىچكى تاشقى جەھەتتە ئېغىر بېسىمغا دۇچ كەلدى. مۇنداق ئەھۋالدا يېقىندىكى مەسىلىلەرگە نەزەر سالساق، پۇرسەتنى چىڭ تۇتۇپ، خەتەردىن قانداق ئۆتۈشىمىز كېرەك؟ بىز ناھايىتى ئېغىر پۇل مۇئامىلە ساھەسىنى تەرتىپكە سېلىشنى باشتىن كەچۈردۇق. ئاۋۋالقى پەسىلدە ناھايىتى ئېغىر سۆز ئىبارىلەرنى ئىشلىتىپ مۇھاكىمە ئېلىپ باردۇق. يېقىنقى بىر نەچچە يىلدىن بېرى دۆلەت ئىچىدە مەبلەغ مازغاپچىلىقى ئوبوروتىنى باشتىن كەچۈردۇق. ھۆكۈمەت تەرەپ ئالىملارنىڭ سۆزلىرىگە قارىساق، پۇل مۇئامىلە ساھەسى ھەددىدىن زىيادە گۈللىنىپ كەتتى. قوش تىرناق ئىچىدە. 2016-يىلى جۇڭگو پۇل مۇئامىلە ساھەسىدە قوشۇلۇش ياكى مىللىي دارامەت سالمىقىدا 8,3 پىرسەنتكە يەتتى. بۇ سان ئامېرىكا بىلەن ياپونىيەدىن ھالقىپ كەتتى دېگەنلىكتۇر. پەن تېخنىكا چوڭ دۆلىتى، ئىجادىيەت ئىختىرا چوڭ دۆلىتى، سودا سانائەت چوڭ دۆلىتى بولۇشتىن ئاۋۋال بىز پۇل مۇئامىلە چوڭ دۆلىتى بولۇشىمىز كېرەك. ئەمەلىيەتتىن ئايرىلىپ، ئىنكارچىلىققا يۈزلىنىش پۇل مۇئامىلە ۋە ئەمەلىي گەۋدىلىك ئىقتىساد ماسلىشالماسلىق ئەھۋالى ئوتتۇرىغا چىقتى. بازارغا چىققان شىركەتلەر بازاردا پۇلغا ئېرىشسىمۇ، بايقىدىكى، ئەمەلىي گەۋدىلىك ئىقتىساد ساھەسىگە مەبلەغ سالىدىغان ئورۇن يوق. پۇلغا بانكىلارنى سېتىۋېلىش ئىقتىسادىنى يولغا قويدۇق. ئۇ دېگىنى بانكىلارغا ئامانەت قويدۇق. بۇ پۇلنىڭ كۆلىمى ئىنتايىن زور. بانكىمۇ مەبلەغنى قەيەرگە سېلىشنى بىلمىدى. يەنىلا مەبلەغ شىركەتلەرنىڭ بىر تەرەپ قىلىشىغا ھاۋالە قىلدۇق. مەبلەغ سېلىش شىركەتلىرى پۇلغا ئېرىشكەندىن كېيىن، بايقىدىكى، مەبلەغ سالىدىغان ھېچقانداق ئورۇن يوق. شۇنداق قىلىپ، بۇ پۇلنى يەنە بانكىغا ئامانەت قويدۇق. ئوخشاش كەسىپنىڭ تالونلىرى ئۆرلەشكە باشلىدى. بۇ ئەمەلىيەت ھېلىقى ئەمەلىيەتتىن ئايرىلىپ، ئىنكارچىلىققا ياكى يوقلۇققا يۈزلىنىش، پۇل مۇئامىلە قۇرۇق ئوبوروتچىلىقى دېگەنلىكتۇر. بىر تەرەپتىن پۇل مۇئامىلە ساھەسىنىڭ كۆلىمى زورايماقتا، يەنە بىر تەرەپتىن ئەمەلىي گەۋدىلىك ئىقتىساد بارغانسېرى چاڭقىماقتا. بۇ دېمەك، پۇل مۇئامىلە ساھەسىنى تەرتىپكە سالغاندىن كېيىن پەيدا بولغان ئاساس دېگەنلىكتۇر. چوڭقۇر ئىزدىنىپ باقساق، نېمىشقا بۇنداق ئەھۋال ئوتتۇرىغا چىقىدۇ؟ بۇنىڭ ئىككى خىل سەۋەبى بار. بىرىنچى، نازارەت باشقۇرۇش سىستېمىسى يېتىشەلمەي قالدى. ئىككىنچى، پۇلنىڭ توسمىسى ئېچىۋېتىلدى، يەنى بانكىدىن پۇل قويۇۋېتىلدى. پۇقرالار دېدىكى، قولىمىزدىكى پۇل ئەتلىنىشكە باشلىدى. پۇلنى ھەددىدىن زىيادە ئارتۇق تارقىتىش يىغىشتۇرۇۋالغىلى بولمايدىغان دەرىجىگە بېرىپ يەتتى. نېمىشقا پۇلنىڭ توسمىسىنى توسۇپ ئالالمىدى؟ سەۋەبلەر ئىنتايىن كۆپ، مۇرەككەپ ئىلمىي مەسىلىلەرگە بېرىپ تاقىلىدۇ. بۇنى سۆزلىمەيلى تۇرايلى، لېكىن بىر نۇقتا ئىنتايىن ئېنىق. ئەگەر پۇل بېسىپ تارقىتىش بىلەن مەسىلە ھەل قىلغىلى بولىدىغان بولسا، ئۇنداقتا بۈگۈنكى زىمبابۋې بىلەن ۋېنېسۇئېلا دېگەن ئىككى دۆلەت ناھايىتى زور ئىقتىساد بەلگىلىك دۆلەت بولۇپ قالاتتى. چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر ۋە توقۇنۇشتىن ساقلانغىلى بولمايدۇ. پىرېزىدېنت ترامپنىڭ ئۈلگىسى، سابىق پىرېزىدېنت رېيگان پىرېزىدېنت ترامپنىڭ ئۈلگىسى. پىرېزىدېنت رېيگان ئىككى چوڭ ئىش قىلىپ، ئامېرىكا تارىخىدىكى ئۇلۇغ پىرېزىدېنت بولۇشقا ئاساس سالدى. ئۇ قىلغان چوڭ ئىش، بىرىنچى، تەمىنلەيمەن دېسەڭ، ئۇ ھالدا ئىسلاھات ئېلىپ بار. جەمئىيەتنى تەمىنلەيمەن، ئىستېمالچىلارنى تەمىنلەيمەن دېسەڭ، ئۇ ھالدا ئىسلاھات ئېلىپ بار دەيدۇ. 90-يىللاردا ئامېرىكا ئىقتىسادىنىڭ ئۇچقاندەك تەرەققىي قىلىشى مۇشۇ سىياسەتكە باغلىق ئىدى. ئىككىنچى، سابىق سوۋېتلار بىلەن ھەربىي تەييارلىقلار مۇسابىقىسى ئېلىپ بېرىپ، جۇڭگو بىلەن بىرلىشىپ، سابىق سوۋېتلارغا قارشى تۇرۇپ، ئىقتىسادىي جەھەتتە سابىق سوۋېتلارنى ھالاك قىلدى. پىرېزىدېنت رېيگان دېمەكچى. ھالاك قىلدى. پىرېزىدېنت رېيگان بۈگۈنكى پىرېزىدېنت ترامپنىڭ ئۈلگىسى ئىكەن. پىرېزىدېنت ترامپنىڭ كېلەر قېتىمدا جۇڭگوغا نېمە ئىشلارنى قىلىشىنى ئويلاپ باقتىڭلارمۇ؟ بۇ پەقەت بىرلا پىرېزىدېنت ترامپنىڭ خاراكتېرى مەسىلىسىمۇ؟ ياق. يېقىندا ئامېرىكا ياۋروپا بىلەن سۆھبەتلەشتى. ئامېرىكا ياپونىيە بىلەن سۆھبەتلەشتى. ھەتتا رۇسىيە بىلەن سۆھبەتلەشتى ئامېرىكا. ئۇ يەنە چاغدا ئامېرىكا جۇڭگو بىرلىشىپ، رۇسىيەگە قارشى تۇرغان بولسا، بۈگۈن ئامېرىكا رۇسىيە جۇڭگونىڭ ئۈچ بۇرجەك مۇناسىۋىتىدە نازۇك ئۆزگىرىش بارلىققا كەلدى. مەسىلەن، بۇنىڭ نېمە دېدۇق ئۆتكەن لېكسىيىمىزدە؟ ھازىر شەرقىي شىمالىي ئاسىيادا تۆت دۆلەت مۇناسىۋىتى شەكىللەندى دېدۇق. رۇسىيە، ياپونىيە مۇناسىۋىتى، جۇڭگو، ياپونىيە مۇناسىۋىتى، ئامېرىكا قوشما شتاتلىرى، يېرىم ئارال سىياسىتى، يەنى چاۋشيەن سىياسىتى. بۈگۈن نازۇك بۇرۇلۇش دەۋرى تۇرغاندا، چوڭ دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر ۋە توقۇنۇشلاردىن ساقلىنىش بۇ مۇمكىن ئەمەس.